سلامات كرات بيتساب ناي اليوتيوب شانل تختاتلتي كما يغنيهم دحنا ديهم أنا سلامي زوير مسكن كم سلام زلغون نسخمون ببزلخمو السلام كتخون اللي بعلتم اللي تسفاي كرات بيتسابي مبار مزيكم اللهو يو بزح قينا طفي اللهو يو كم تتفلطوا مستسرح رمضانيو دعرب بدعمي حيالني رمضان سرح بدعمي بزحنا له كرات بيتسابنا فيديوهاتون أيلقوا اللهون خزقا قد أمنشتون ساعات رخيبة التوسنة لقا غيلا مزياني كرات بيتسابي نا كمي يغنيهم اللي تحناديهم همينيهم رمضان غمي يقبر له سرح كله همينيو بتلي دك أنستيو أقوهم يقبر لهن نا لما أنت دمو كم تلمود ياو نا ندعليك سنة للي يحيز لكم مزيان له كرات بيتساوي سكعمت أرشات خطاتلني مالتيو حدش تنزخونكم سبسكرايب ناقورهم من الشانالي بيتساو خونو نبارات نزخونهم دما لايك شير كومنت التفلالي رئيتاتهم برتاعهم أي فلين خلوكم يدلك كرات بيتساوي مبارر تايو لما أنتي ياو فلي زبالة دس زبالة انتنيو مالتيو ياو بدس زبالة يمزيكم من دعليك سوي ببرانك قالي برانكيو كن بزح انتني يخوني مالتي ناتصلي وي منامن يخوني كرات بيتساوي دس زبال برانكيو الأليكس اللي زجاجر بتعمي زكرم مالتي بتعمي زادن أنا بسرخهم زي تتصبحوا كمسلا مالتي أنا وني تتصبحوا هم زي عينت بمخنياتو حزر جزي مكينة قدم زختي مكينة سربرايز حمل جبرة ريحنا كان بتونستا مالتي كرات بيتساي ريحهم ويهم خزدما وليدهم كريستنا مون بتعمي عندهم كقربي له ساعتها يجنخين بيري أي نيرة فيديو مالتيو بتعمي قونجو كريستنا حليفو مالتي كرات بيتساوي عندهم كل جزء أو صوم ساعات خوينو زغير مسكن كاو صوم سلالخونه دما بناي صوم ملكعيوم خويدوم مالتيو مخنياتو كريستناهم بمزمور بقداسي بقى نورمال كريستنا مالت مس كريستنا مالت زقلعة سقا دمو مقبال مالتيومنا خمزي ناس غير نغرات تخنتلو أبهلنا مالتيو أبهلنا كقدف زلو بقرا من قدي كل جزء بقى لو عليسي يحسمو لمنتاي بالبقى رأسي مالتي لمنتاي قشات للو كهنات للو كلهم زم نا أرثوذكس تايس مسي خمسة عينة لمنتاي لي مهرنا لمنتاي خمسة حدوكو كلا لي والولا لي جزتوكو نا أمنتاي ديو أب كريستنا عموتو خزي كبريال وي عمتا وكبر بعل مالتيو وي ميتشال وي ميكائيل كل عينه وي مريم عمتها بعالات النيونا انتن خير ناسي يا وند أليكس ولا رهم زي تايس مؤميو منا مولي مالتيو دس زبل እና ታይሆለኩም ደለ ለምንታይ ስለ ቀሪ ሙዚቃ ሆራ ቦነ ጥምቀት ኸዚና ዝጋብሔር እዩ ይኸለኩም ዝጋብሔር ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተጠመቀሉ እንትን ስለልኾነ ሆራ ስታየምጾ ኣብ ጥምቀት ኣብ ዓመቱ ሙዚቃ ዳርፊ ኸውሪ ሒዝካ እኔና ኣብ ዓድና ኸዝሕና ኸምኡ ንገብር በቃ ብዙየ ላወሉ لا أنت نقول لا تصلي ولا قدس الحلو قداس يلهالي سي أبزي هو رح يزنا ندرف الناس اللي من دا إزيس لي وجاز كرات بيتساوي الناس دمو سالونيو بتعمل دس غالي دس لأن مرة
ብጣዕሚ ደስ ይለኒ ማለት እዩ። ዋላ መውልዒኦም ዋላ ሰፍኡ ገለ ኩሉ እንትነይ እውን ከምና ልልየ ፃዕዳ ነገር የልፈት ዋላ ቆርፋይ ማለት እዩ እና ብጣዕሚ ደስ በሃሊ እዩ ብእውነት ደስ በሃሊ ገዛ እዩ። ፅቡቅ ይገበረሎም ደስ ብዝብል እዩ ኩራት ቤተሰበይና ንምንታይ ከምኡ ለይግበር ንምንታይ ለይግደፍ እና ብጣዕሚ ደስ ይለኒ በቃ ክርስትናኦም ብጣዕሚ ብጣዕሚ ኩሉ ግዜ በቃ ኩሉ ኣብ ክርስትና ወዲ ሰብ ሲ ከምኡ ገይሮም ተትሰርሑ በቃ ዓመቱ ለ ከምኡ ብመዝሙር ተነሕልፎ እኒአዎ ቢያንስ ኣብ መርዓ ገለ እኳ እዚ ደስታ ገለ ያው ሙዚቃ ገለ ተገበርና እሺ ሙዚቃ ፅቡቅ ይኮነ ብዝጋቢር ግን በቃ እኒአ ካይዶ ከምኡ ጨሊ ግን ኣብዞም ፀበላት በቃ ና እግዚኣብሔር በዓል ና እግዚኣብሔር ዝኾነ ነገር ሲ ንምንታይ ኢና ብሙዚቃ ነሕልፎ ኣለና ኩራት ቤተሰብ ብጣዕሚ እዩ ዝገርመኒ ጥያቄ ዝኮነኒ ክርስትና እውን በቃ ከምኡ ኢና ንገብር ብሙዚቃ ብገለ ኢና ነሕልፎ ግን ክኾነ ይነበረ በእውነት እና ባይዘወይ እንዳይ ኣነ ኢለ ይኮንኩ ግን ብዘለኒ ርእይቶ እዩ ማለት እዩ ኩራት ቤተሰበይ ከምኡ ተንገብሮ ደስ በሃለና ሳሎን ላረኽሞ ይኹም ደስ በሃሊ ሳላ ማለት እዩ። እዚ እውን ቆርፋ ላርአየና እዩ ኣሌክስ ቆርፎኦም እውን ንእሲ ኢላ ፅድት ለለት ቆርፋ እያ ሽንቲ ህይወቶም ንባዕሉ ብስሩ ደስ ዝብል ነዲ ዓረብ ይመስል እዚ ገዛ በቃ ኣብዚ ዳዕረብ ዘና ልበለኒ እየና ዳዕረብ በቃ ዘና ልበለ ዳዕረብ እኒአ ምሽ ከምኡ ዓይነት ማለት እዩ። እንደውም ብጣዕሚ ገና ሓዱሽ ገዛ ይተመሰሰይ ወላ ክሽነኦም እውን መጥበኽ ማለት እዩ ብጣዕሚ እዩ ገፊሕ እውን እዩ ብጣዕሚ እውን ፅርይ ዝበለ ማለት እዩ ዶላብ ዘለዎ ናቑሕ መሕፀቢ ዘለዎ ብጣዕሚ ፅድት ዝበለ እዩ ማለት እዩ እና ኣሌክስ ብእውነት ብጣዕሚ ብጣዕሚ ጎበዝ ቆልዓ እዩ ብጣዕሚ ዝድነቕ ክድነቕ ዝግብኦ በቃ ብኩሉ ኩሉ ማለት እዩ ብፀዋይዶ ብክብሪ ንሰበይቱ ነዲኡ ብክብሪ ልሰብዶ ብስራሑ ዶ ኣብ ፍቅሪ ዘለዎ ትርኢት በቃ ፍቅሪ ዘለዎ ኩሉ ነገር ማለት እዩ እና መሊኡ ዝዓደሎ እዩ እግዚኣብሔር ማለት እዩ ሙሉእ ይሃቦ ብጣዕሚ ደስ ዝብል እዩ እግዚኣብሔር ደሞ ከምቲ ሒዘምዎ ዘለዉ ከምቲ ጀሚሮምዎ ዘለዉ ፍቅሪ እስካ መጨረሻ ይጎረሎም በእውነት ብጣዕሚ ደስ ዝብልካ መንፈሳዊ ዘቕንኡካ ሰባት እዮም ብጣዕሚ ደስ በሃልቲ እዮም ማለት እዩ። ኣነ ድማ ብጣዕሚ እዮም ደስ ኢሎም ብጣዕሚ በቃ ብስሩ ኩሉ ነገር በቃ ካብ መጀመርያ ኣመፃፅኦም ትመፁ ተለዉ እስካዕ ከዚ ብጣዕሚ ደስ ዝብሉካ ቤተሰብ እዮም ኩሎም ቤተሰቦም ማለት እዩና ከምዚ ዓይነት ቤተሰብ ደስ በሃሊ እዩ ኩራት ቤተሰብ እና እስካዕ መጨረሻ ፍቅሮም እውን እስካዕ መጨረሻ የስምረሎም ኩሎም ይደሊ ማለት ብሎም ግዜ ፍቅሪ ኣብ መብዛሕትኡ ሓደ ሓደ ለሎ እዩ ፅኑዕ ፍቅሪ ዘለዎ እምበይ መብዛሕትኡ ከዚ ፍቅሪ ብፍቅሪ ጀሚሩ ብፍቅሪ ልውድእ የለይና በቃ እንትን ነገር እዩ ብጣዕሚ ዘፀልእ እዩ ማለት እዩ ኩራት ቤተሰብ ይኸው እዚ እውን ትርኢ ኣለኹሞ ዌልካም ዋይፍ ኤንድ ቤቢ ልወደይና ልሰበይተይ እንኳዕ ደሕና መፃእኹም ኢልዎም ኬክ ሒዙ እውን መፂኡ ማለት እዩ ዝገርም እዩ ደስ ዝብል ኬክ እዩ መሰበይቲ ነድቢ ስም ገይሩ ከምዚ ትሪእዎ ኣለኹም ማለት እዩ ብጣዕሚ ደስ ይብል እዩ በእውነት ኣሌክስ ከምቲ ተኽብሮ ኣለኻ ያው ወለድኻ እውን የኽብር ኢኻ በእውነት ሰበይቱ ለኽብር ሰብኣይ ብጣዕሚ ፅቡቕ እዩ ለዲኡ ሰበይቱ ለኽብር ብእግዚኣብሔር እውን ዝተመስገነ እዩ ማለት እዩ ኩራተይ እና ኩልኹም በተለይ ኣወዳት ዘለኹም ለሰበይትኩም ኩሉ ግዜ ከምዚ ገበሩ ሰርፕራይዝ ምግባር ልመዱ ብፅቡቕ ነገር እንትን ምግባር ልመዱ እና ሊሊ እውን ብጣዕሚ ደስ ኢልዋ
بقى دنجيزة تهيزي نامان خديم ختأمني خالتي بونت بتعمي أنتني لا بتعمي قري موا إنها خلنا أي بزوي خلنا أي قري من أنا خزي كذا أبز حس الرقوان كسرح بالتي سبرايز خجورايلا اللي حمشت مليون يودي زجزا مالتيو جين أوي بوتايو بزوي قنجيو خلتا أورفا لو مسالو عوي سالون እና ምስ መጥበኹ ክችኑ ማለት እዩ ክሽነ እውን ብጣዕሚ ደስ በሃሊ እዩ ሰፊሕ እዩ ማለት እዩ እና ምስ ክልተ ቆርፎ ምስ ክልተ ሽንቲ ቤት ብጣዕሚ ቆንጆ እዩ ኣነ ብዛዕሊ ሓሙሽተ በኹ ምስ በቃ ኩሉ ጃሃዝ ኮይኑ ተሰሪሑ ተኮይኑ ብጣዕሚ ቆንጆ እዩ በተለይ ከተማ ቦታ ተኮይኑ ኣነ ፎቲየ እዚ ቦታ ማለት እዩ ኩራት ፒትሰይ أزي كفي لاوز الصفا أزرو بعزي خمسي غير خلالت لاسحقنا مالتي كرات بتسوي بزخنا دسالي ولا كلر ولا كل نجر ستلهوني أنا اللي بتعمل دسيلني خمس عينات بتعمل الفوتي بقى كل نجر صعدة نجر ما دسيل أنا لا مالتينا صعدة زي وردي كلا برون مالتي نا دعمي دس لنا نزياتهمنا تايل بحال مرة أوام صبوا بروك جزاي كبر لهم دس هالبوتا أي مالتيو نبي تسب نايلم عند مدى زي يمثل مالتين عند الله عليكس بخلي مدى حيزلهم اسكع لمزدمو سسنين عخم ولكم دلي باي باي